Assalomu alaykum. Hurmatli do'stlar, yaxshimisizlar? Kayfiyatingizlar zo'rmi? Xush kelibsizlar navbatdagi video roligimizga. Juda ham sizlardan ko'p bir so'rov tushgandi. Erkin akamiz qani, Erkin akamiz qani deganlaringizchi, manaki Erkin akamizni biz Navoiyga Ajvandi ziyoratgohiga olib keldik. Erkin aka. Qalaysiz? Sog'lik qanday? Yaxshimi? Yaxshi. Zo'rmi? Menga qarangchi. Erkin aka, qandaysiz? Chatkimisiz? Tanidingizmi bu yoqda? Ha? Tanidim deb qattiq. Esladingizmi bu yoqda? Esladim de. Esladingizmi? Erkin akamizni olib keldik aziz do'stlar. Hozir ichkarida odam bor ekan, xullas. O'tgan safar kela olmay qolganimizning sababi nima bilasizlarmi do'stlar? Biz Erkin akani tayinlab qo'yganmiz, tayinlab qo'yish niyatimiz ham yo'q. O'tgan safar kela olmay qolganimizning sababi bu insonlarni boshiga kulfat tushib qoldi, ta'ziyali bo'lib qolishdi, shuning uchun ham kela olmay qoldik o'tgan safar. Sovuqdan keyin kelishimiz kerak-da, xola. Qanday Erkin aka? O'tgan safar bir marta o'qigandan keyin sal bo'lsa ham o'zgarish bo'ldimi? O'zgarish bo'ldi, Xudoga shukr. Xudoga ming qalla shukr. Yaxshi ancha. Yaxshilar, ha? Ko'chaga chiqmay qoldi, yaxshi. O'tgan safar ish qilib, Xudoga shukr. Umuman sizlarga. Umuman gapirmay qo'ygandilar. O'tgan safar bir marta olib keldi, ichkarilarni ziyorat qilishdi. O'shandan keyin salgina yengil bo'ldilar. Na endi bir martada o'qiganda birdaniga chiqib ketayotgan jin emas ekanda, chunki bu kishiniki 2008-yil kelgan bo'lsa-la, hozir 2023-yil, 15 yil bo'lyaptimi shunda? 15 yildan beri jin yashayapti, tasavvur qilinglar. Bu insonda jin qon-qoniga singib ketgan o'zi. Shuning uchun bu yoqqa olib qolishayotgan bo'ldi, bu yoqda olib qolishadi, bu yoqda endi ko'ramiz, bir hafta o'qiladimi, ikki hafta o'qiladimi endi. O'zgarish bo'lgandan keyin nasib bo'lsa bir marta olib ketamiz, yana pichi yuranlarda yana keladilar. Xullas necha etap o'qiymiz deydilar o'tgan safar, etap-etap qilib o'qiymiz degandilarda katta imom. Hozir ichkarida haqiqatdan ham odamlar ko'p, qarang atrofda. Yoqda ham odamlar bor, har xil kasalliklarni o'qishayotgan bu yoqda. Doktordan shifo topmagan insonlar ham kelib mana shu yoqdan shifo topyapti degan. Bu gapni aytayotganimni sababi hozir bir inson bilan gaplashdim, Buxorodan kelishgan ekan. O'zi doktorga borib charchadim, rostini aytsam bu yoqqa bir hafta bo'ldi kelganimga dedilar. Qanday o'zgarish bormi, shifo topyapsizmi desam, ha ancha yaxshiman dedilar. Undan tashqari bu yoqda vas bo'lgan kasalliklarni ham o'qishayotgan do'stlar. Endi jinni har xili bo'lar ekan, haligi vas kasallik bo'lib o'zingni o'ldir, o'zingni os deykan. Tavba qilma, astag'firulloh. Shunday kasalliklar ham bor ekan, jinlarni shunaqasi ham bo'lar ekanda. Qarang, hozir ichkarida o'sha kasallikni o'qishyapti. Xo'sh, bu yoqda o'tgan safar jonli efirimizda ham ko'rsatgandik, mana shu yoqda kim deyishdi ismlarini, mana shu Ajvandi ota ziyoratgohi mana shu bo'ladi. Xullas ichkarida o'sha inson tobut nimalari, qabrlari ichkarida ekan. Xullas ketdik, yuringlarchi, sekin boraylik. Qani, assalomu alaykum. Qanday kasallik bilan kelyapsizlar xola? Ha? Ziyoratgami? Amulla bo'la bo'lib. Qayerdansiz? Assalomu alaykum. Assalomu alaykum. Biz shu yerdan Qiziltepadan. Onamiz, bo'larimiz shu yerda qabristonga yotdi. Tepaga? O'shanga. Ha, yaxshi. Voy potayx ziyorat. Alloh razı olsun. Biz qayerdan kelyapmiz? Biz Qarshidan kelyapmiz. Qarshidan kelyapmiz. Bir bemorimiz bor edi. O'tgan safar bir marta olib kelgandik, yana olib kelyapmiz. Ha, bera. Orqadak. Yaxshi, nimalar bor, davolaydilar? Erkin aka, qo'yinglar. Mana shu yerda kutib turaylik, hozir chiqib chaqirishadi. Xo'sh, joy qilib beramiz deyishdi. Rahmat mana shu masjid imomlariga ham tanib qolishdi. O'tgan safar kelib video chiqargandik, ish qilib bu yoqda ham mashhur bo'lib ketdik. Hozir yaxshigina kutib olishyapti. Videolarni ko'rdik deyishdi.
Lekin bu yerda juda ham ko'p ochiladi ekan, qaraylar do'stlar. Keldi, ketdi, uzilmaydi. Mana bu yerda yana odam kelyapti, qaraylar. Keldi, ketdi, uzilmas ekan. Chiqib shifo topishayotganki, shuncha odam kelyapti, to'g'rimi? Bu yerda hali o'qishyapti, ha? Buva? Buva, bir minut ko'mukmi? Assalomu alaykum. Assalomu alaykum. Charchamayapsizmi? Kayfiyatlaringiz yaxshi? Rahmat. Hozir ichkarida o'qib turinglar, ismlari kim? Ichkaridalarmi? Munisini o'tib Shokir, munisini o'tib Mulla Muso. Shokir. Mulla Muso bu yoqda. Demak, bu yoqqa kiramiz. Shokir. Demak, Mulla Musoni oldiga kirishimiz kerak. Mana o'chiratib. Yuringlarchi, shu yoqqa o'chiratib ketamiz. Yuring. Keling. Kelinglar. Kim ekan bu yoqqa ochvatga oxiri? Biz emas ekan. Ha? Biz ishimiz bo'ldik. Oxiri sizlarmi? Ha. Sizlardan keyin kiramiz-da biz. Assalomu alaykum, Shayx. Aka yaxshimisiz, charchamayapsizmi, kayfiyatlar yaxshimi? Shukr. Albatta. Yo'q. Bizdan keling bu yoqqa. Ne yapıyor? Rahmat. Rahmat abi. Çerçeve. Kayırdan geliyoruz. Kızıltepe'den mi? Ay yakışı. Şabın açımız ekeller kendimizden. Uttur balın kola. Erkin eki uti. Qarshi? Qarshi nishondan. Nishon, ha. Sizlar etib chekilganmisizlar? Ha, ha. O'tirib turamiz, o'tirib turamiz. O'tirib o'tirib qaysizlar? Sizlar kelasizlar. Sizlardan kelmasak. Xo'p. Videodan uzoqlashmay turinglar do'stlar. Hozir kiratgan joyimizni Yaxshimisiz, salomatsiz, salomatsiz, chaqirib turibman. Ana yaxshi kelibsizmi? Sağ ol, birodar. Mana kim qani evkinaga? Gapiryaptimi yo'qmi? Ha, gapiryaptilar. Kim qani deydingizki? Oyoq kiyim yeching. Bismillahirrohmanirrohim. Nega qochib ketayotganini tasmin olgan ekansiz? Ko'rdik. Keling, siz ham kiringchi. Ha, operativni ishlaymiz-da biz rasm g'ovlanasiz hozir. Kim bari kebo ma. Ha. A'udhu billahi minash shaitonir rajim. Bismillahir rahmanir rahim. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم الله لا إله إلا هو الحي القيوم نزل عليك الكتاب بالحق مصدقا لما بين يديه وأنزل التوراة والإنجيل من قبل هدى للناس وأنزل الفرقان بسم الله الرحمن الرحيم وننزل من القرآن ما هو رحمة للمؤمنين ويكاد الذين كفروا ليدركونك بأبصارهم
لما سمعوا الذكر فعنه تعالى جد ربنا ما اتخذ صاحبة ولا ولدا بسم الله الرحمن الرحيم ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مكمهون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سندا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون فجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا عبد الذي فترني وإليه ترجعون أَتَّخِذُ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني ضل في ضلال مبين إني آمنت لربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي واجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون
أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازلا حتى عاد كالعرجون القديم للشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريح لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون أمتاز اليوم أيها المجرمون
ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين أن يعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون استوحى اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لتمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكس في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون فذللناها لهم فمنها ركوبهم فمنها يأكلون فلهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم فهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم يرى الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين فضربنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة فهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يكون له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون بسم الله الرحمن الرحيم ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في عونهم أولالا فهي إلى الأذقان فهم مقمحون
وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغنني شفاعتهم شيئا ولا ينقذون إني ظل في ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون لأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم والشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين
ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من باتنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواج في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبد الشيطان إنه لكم عدو مبين فمن يعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تاكلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يأكلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون بسم الله الرحمن الرحيم ياسين القرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا
فغشيناهم فهم لا يبصرون فسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فترني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بذر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي واجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملت أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم
بل قمر قدرناه منازلا حتى عاد كالعرجون القديم. لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وحلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريح لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين. فإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا الذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما يدرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم سلام قولا من رب رحيم سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين فليعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون استوحى اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لتمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره نكس في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له
إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أيدينا أنعاما فهم لها مالكون فدللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم يروا الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين فضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون بسم الله الرحمن الرحيم ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقولوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم عند ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغنني شفاعتهم شيئا ولا ينقذون إني ضل في ضلال مبين
إني آمنت بربكم فاسمعون. قيل دخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لربي وجعلني من المكرمين. وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين. إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون. يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون. ألم يروا كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون. وإن كل لما جميع لدينا محضرون. وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون. وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون. ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون. سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون. وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون. والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم. والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم. لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون. وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون. وخلقنا لهم من مثله ما يركبون. وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون. إلا رحمة منا ومتاعا إلى حين. فإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون. وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين. فإذا قيل لهم انفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين. فيقولون متى هذا الوعد إن كنتم صادقين. ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون. فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون. ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون. قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون. إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون. فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون. إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون. هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون. لهم فيها فاكهة ولهم ما يدعون. سلام قولا من رب الرحيم. سلام قولا من رب الرحيم. سلام قولا من رب الرحيم. وامتازوا اليوم أيها المجرمون. ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين. فمن يعبدوني هذا صراط مستقيم. ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تأكلون. هذه جهنم التي كنتم توعدون. اصلوها اليوم بما كنتم تكفرون. اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون. ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون. ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مديا ولا يرجعون. ومن نعمره ننكسه في الخلق أفلا يأكلون. وما علمناه الشعر ما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين.
لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم يروا الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين فضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان النجم والشجر يسجدان بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين الحمد لله رب العالمين اللهم صل على سيدنا ونبينا محمد الله تعالى زين كلام شرفين يرجع بيلين ياسين سورة فاز بركات شكرا لنا أصلا إلهام كل إنت كوزدن حسدن إنسيش إنسي جنس نشكاز بنا ديون زحمتنا سهر جودنا الله عزيز إخلاص من كيدر الله عزيز دردن خلاص لكن عزيز بختك بنا ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الله تعالى عزيز وانو نزل من قبل ما هو شفاء ورحمة الله وزين بعد بيت كلام الشريفين مؤمن لرجع شفاء وزين شفاء يكم وزين شافي زسن شفاء يكم ربنا مغفر لنا ذنوبنا في نزل استغفر الله عظيم الذي لا إله إلا هو الحي حي القيوم وأتوب إليه لا حول ولا قوة يا الله يا رب ذو الجلال والإكرام رحمتك يا أرحم الراحمين Ulan erken kanaysız. Ulan erken kanaysız. İsminiz neydi? Erken. Erken mi? Ne yapıyorsunuz? Neçin çiltin? Neçin çiğel? Körün yaptın buranı nasıl ya? Sınavdın. Körün yaptın buranı mı? Ha? Yıldız neçin? Erken gel. Kaçan toplansın? Erken gel. Yapar gibi silap. Yapar mı diyeceğiz?
چیزان گفتم دیم. گفتم دیدم. بیکره. کیم کلدر اسید؟ کیم کلدر آبته؟ یهش میگی. آه؟ کیم کلدر آبته؟ آماده. کیم کلدر آبته اسید؟ بطلیم. ایرتن. آگران. بطلیم ولی لازم است. آه؟ اونا. اونا ای؟ اونا می. کلدرای کن نیست هم مال است. برم کلدرای دم چیز دن؟ ها؟ نگاری. ارکن باهی. ارکن باهی. کلاسه. سیلی آزمون برم کن تا. برام نیست. ازیت شدم کلاسه یا که شنایی؟ ها؟ نگاری. ارکن باهی. نمک برام نیست. ازیت کلاسه؟ ارکن باهی دایم شنی؟ دایم شنی من؟ کلاد کلاد کلش کنی. خاله دیگه میخوایم؟ یچ؟ یچ؟ زیارتی نیست کاملا؟ من هستم. چون مخصوصا نی؟ چون کاملا نه. خلاصم من بیا خلاصم من نمیگه نه خدا کیم کن درایب سانه کل درایب کنی سه نمی سانه باشین عوریدی من آه باشین عوریدی من رنجین عوریدی من ارکن باهی ارکن باهی رنجین عوریدی من باشین عوریدی باشین عوریدی من میخره باشین عوریدی من باشین عوریدی من رنجین عوریدی من تی بهش کامز میذاری نه کی به میگه تی که چه لحاظ میکنم برای هر بیزنس زیاد کنم چطور میاد؟ چطور؟ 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 یا بر میخوای اگر لرگه چکه منی جدید ده؟ بر باز میشینی بر باز کرد تو سکی تاده آدم اول که دنگره چکش کم چکش کم یخش انتش چه میکنی خلاص فقط این کار تا تو کدوم نظر سال بزنی ازگاش بام کنی ازگاش بام یه تلفن کیش که چک نیت ده خلاص کار یخش خیر کاری لگان خیر کاری یه نگفت رام زدگی کیم کیم برکی چه خواستن کنن؟ من از ایتا ایتا این شام با بون چهار شام کوی شام با کنی کیلا من دیده بازار کنن برکی چی اتفاقی دمانه دید تازه اوی خسیا قدم اوی خسیا او خای او کار خرین یعنی کن نمانسان رکسان دید او کار کنی کن استرس کشوری کنم میشه کیلا و خسیاده، اخلاقه شیرا. برکی چیکار تکیت نیه؟ چیم کار ماستن دیدی که نکتهش کشته کن؟ نباویدن کل نگاه. یه چکلم شیرا خالدم دیده، یه چکلم اتلاف اخلاقم دیده. اتلاف بمب دوتی کسی، اما جایی سفر ایار کشید. زن رخسان دید، باش کنم اخلاق ولی نکردم. چه استرس یا مغلوب با؟ داغل لایده مغلوب. بیزنه یا خط پایین. یه چه اخلاق دیگه؟ بیخسی آن کار ایت یکشام میکنی کیچه سنتیله خیلی خلاص خلاص هر چکن مخسلم چکن بگذار ساکن جای بی ساکن جای خلاص نبوده خلاص کیله مارو سلام سلام خلاص داد مارو کلاسیک از داشت کلاس دم. اما برکن کی کدوز کمی شینه؟ سعی کنم از گاش بگم. کیلان بومی قاوده. آتش کل مک کیلان بومی کویت د. کیلان اسکیم یا؟ اکاسنا یا؟ اکاسنا.
Ana o'tkazib kechar. Ha, xudo, xudo rahmat qilsin. Boshida ana. Yaxshi aka bolalar yasin. Ha, biz shu joylasin, joylasin, qatta xonaga. Qatta joylasizlar. Bu yerda kidegan joy yo'q. Degan bo'ladi, to'g'ri deydi. Biz ketamiz, ular qolishadi. Ha. Nima? Bu kishilar produktda qayerdan qilsa bo'ladi? Qizdepadan qilamizdan. Qizdepadan qilinadi. Taksida yuradi. Taksi yuradi, aytsak olib kelamiz. O'zimiz ham olib kelamiz, yetib kelamiz bo'lsa. Nimadan? Mana bu yerda qaravul, mana bu yerda qishloqda ham bor, ayroncha ham. Endi biz mana cho'lda joylashganda, bu yoqqa 2 km yo'qda qishloqimiz. Bu yerda mahalla 2 km yo'qda. Bu yerda taksi ayto'xsa, taksi taksida doim bir odam olib keladi, keladi, ularga aytamiz, olib keladi. Bittasi aytib qo'yamiz. Telefon, yo, telefon, taksichi telefonni aytamiz, o'zi ketirib beradi. Nima bo'lsa aytadi. Bo'lmasa mana qaravulimiz borib keladi hammaga. Bu yerda mahallaga magazinlar bor, 2 ta 3 ta magazin bor. Olib beradi. Bo'lmasa qosillar ishon bor. Biz Xay. Endi bu buni esa, buni esa necha yil bo'lganda bu? Shunday. Bu miyani 10 necha yillik miyani birdan yaramiz, biz sehrga ramasmiz. Birdan yaramiz, sekin osta. Astalik. Erkin aka, shuni uzatvoring qani mikrofon. Hozir ham ko'rib turibdi, obunachilarimiz ham yozishyapti endi barib. Eskichadan ilmi bor insonlar. Endi bir xili men ko'rdim. Bir xili yaxshi deydi, bir xili urilgan deyapti. Yo'q, qarang. Urilmagan bo'lsa, urilmagan bo'lsa, agar shuning ziyon zahmatdan bo'lsa, ochiladi. Urilgan bo'lsa qiyinlik. Qarang. Doktor xulosasi boshida lat yemagan deyapti. Boshiga lat yemagan deyapti. Keyin videoni ko'rishgan, ko'p kishi ko'rganda. Birinchi video 300 ming odam ko'rgan. Quroldosh telefon qildi, 4 kishi telefon qildi bu kishi bilan bizga xizmat qilgan quroldoshlari. Biz armiyada dedi ko'p holatlarni ko'rganmiz. Bitta quroldoshimiz ko'zimizda oldida o'zini o'zi osib qo'yuvdi dedi. Yana bitta quroldoshimiz o'zini o'zi otib qo'yuvdi dedi. Armiyada yaxshi bo'laydi bu dedi. Armiyadan kelgandan keyin keyin bo'lganmi? Ha, armiyadan kelgandan keyin uni kasallik boshlangan, birinchi kasallik qanday bo'lgan? Rasm tushgan, armiyada tushgan rasmlarini uyga kelgandan keyin shunday chiqargan, yirtib tashlagan, yoqib yuborgan, ha? Yoqib yuborgan armiyada tushgan rasmlarini. Bilmay odam juda chiroyli rasmlar bor. Bir ana portret. Mana hamsi ham, hamsi ham borib keldi-da. Borib keldi. Endi balasini shu chir chiqqan, shunaqa tushgan. Bu yerda ko'ziga nima qilgan? Chegarada ekan-da o'g'ich. Nazar baxshmay o'sha. U ham yotdi beradi bir bir hafta ikki hafta. Hozir hozir bir minut. U ham ochilib ketdi. Qo'y boqib yotdi hozir hamsi ham qishdan, qishdan. Agar olaman desangiz. Agar nima qilsangiz, shu bola shunday bo'ldi. U armiyada bo'lganda ko'ziga qarab narsa ko'rinib, gapirmaydi. Ana shunday kuladi, ketaman deydi. Bu kishi ham gapirmasdilar, o'tgan safar bir marta kelib ketganimizdan keyin gapiryaptilar. Qara narsa ko'rindi dedi. Ha, borib o'sha nimada ham doktorga ham qaratdin ekan. Doktorni ko'rdi, u urilgan yo'q dedi. O'sha ko'ziga o'sha qara narsa ko'rinadi, o'shandan qo'rqib qolamizda. O'sha qizaga ko'rinadigan narsa o'sha jinda. Jin ko'rinadi, qo'rqamiz. Biz qo'rqib yaratilganda inson qo'rqib yaratilgan. Nima uchun? Xudodan qo'rqish uchun o'zi. Biz bir nimadan, ochlikdan, o'limdan, shaytondan, jindan, bir nimadan qo'rqamiz. Qo'rqoq yaratilgan, lekin Xudodan qo'rqishlik talab qilganmiz. Insonligimiz boramiz, o'sha narsadan ko'rib qolamiz. Aslida qo'rqmaslik kerak edi. Faqat Xudodan qo'rqishimiz. Qo'rqib chiqyapti kechasi, shu yerga kelib ketgan bo'lib, oldin ham shu qo'rqayapti shundan. Avvalom bu dafa ham yo'q, yo'qsa ketib qoldi bir oylik. İmamımız. Ha, qosillar çökgan. Çarçap qoyib hozir yana 3 kishi yo'qdikda çarçap qoyib tamomlab olib qoldik. Nafas yetmay qoldi. Kutaylik qani 3 kun nasib bo'lsa qolishsin qani, men 1-2 kundan keyin kelaman. Ixlos bilan keldik, xudo xolasi inshaalloh. Qaysi qantamiz? Chiqaylik qan tashqariga.
qutulish ko'tarib kelsak ham bo'ladi, ha? Aha. Qanday bo'ldi Erkin aka? Ha? O'zgarish bo'ldimi? Yo, o'sha-o'shami? Qanday bo'ldi? Erkin, qandaysan? Yaxshimisan? Bo'lami? Gapir. O'zgarish bo'lmi? Ichida gapiryapti. Yo'qmi? Ichida gapiryapti, bilmayman. O'zgarish yo'qmi Erkin aka? Ha, Erkin. Ha? Erkin? Ha, Erkin. Qandaysan? Bosh og'rim yaptim. Yaxshimi? Ha? Qolasmi? Qolasmi? Gapirmaydi. Erkin qani narsalarni olib kelamiz Erkin aka. Mashinada. Tepaga ham bir olib chiqing ziyoratga. Uxlaganim yo'q mana necha kundan beri. Uyqu yo'q. Bu sumkam ha olaman. Nima zavoding? Mashinada narsa yo'qmi? Yo'q. Mashinada hech narsa yo'qmi? Yo'q, yo'q. Ketdi yo'bizlar. Ha, imom nasib bo'lsa, produkta qilib beradilar. Borib keladi yoki bo'lmasam taksis nimalar bor ekan taksislarga aytsa shuni olib kelib beray ekan xullas bir ikki kunga amallab tursangiz men kelaman bir ikki kunlardan keyin hozir men ketmasam bo'lmaydi sababi do'stlar bu yerda loyiha boshlangan bilasizlar ustalarga sement tosh olib borish kerak fundamentni boshlash kerak уже shuning uchun ketmasam bo'lmaydi qadrdonlar to'g'ri tushuninglar Maşinanın içinde okuş yapmışsınız. Kasarlık cüde köp gelirken. Nasıl köp kasarlık gelirken deyken. Hazır abitge ucu kemeye koyan vakti yer talep gelirken de asılsan bir dakika. Biz saat 10 yarımdaki gen bulsak 10 yarımda koç vakti gördüyle video boşladı. Hoş katta kona gede yaptı. Kaysi ki indi katta kona. Şu bu sekiri. Krizler kan. Ki Erkin. Hala gittim ben bu masa. Telefonla Şamza. Bir yolda. Ha. Bir iki gün yotup tutup sizle kudalız kan. Şöyle etkin deyken. Ha üyeken de ha. Gazla kayıp deyken. Kursa çıktı. Ve malalı otururuzlar. Erkin Akan hep olup çıkın. Yengil tortalla. Olup çıkın. Yine ne demedim okçuydum. Bronta kemçilik bulsa bana telefon kılarsız. Hop mu apa? Yakşı kol izle. Yakşı otururuzlar. Hop alakada mı bana telefon kılarsız. Hop mu? Produktalar sıkı bir geçe. Ay tamam ha. Mail yakşı oturuyuzla. Biz gittik dostlar bu masa. Rahmat. Biz gittik dostlar video rolümüzü yakınlayalımız. Kiyinki video rolüklerde konuşken çok sağ olayla salamat buluyla. Erkin akamızı dua kılayla inşallah yakşı oturuyuzla dostlar. Rahmat sağ olayla.